بسم اللہ الرحمن الرحیم تو صادق دے بیوے یوٹیوب چینل راجپوت چوان صفدہ ندیم ہی ٹائم صفدہ ودہ کو تیرے شہار اچھ اے ادا دے کو یار صدا بہر اللہ کوٹے دا ودہ دا بسے اللہ دا جتنا ہی دیکھو تھوڑا ہے تو مشہل ٹائم پہ اگرے بسائیں دوار صاحب اپنی ہر شاہ اپنی صاف ستھرا ماحول کرسیاں لگیا ہوئی ہیں بالکل چاہے ہوٹل عورتیں علیحدہ جگہ مرد علیحدہ جگہ کوٹے دے خشک پہاڑ دے اگلے ویڈیو تک اجازت دی ویڈیو اللہ حافظ